काफी देर पर रात तशरीफ फरमाओ। मैं बगैर किसी हिंदी का निमाज को अपनी गुफ्तगू आगाज करना चाहता। मेरे जिम्मे मेरे प्यार करने वाले इन्होंने कुछ मजमून मेरे जिम्मे लाए हैं, तो मैं कोशिश करना कि इन तमाम मजमून मैं इस आय के अंदर रह के सारे मजमून पेश कर सकूं। मैं तमाम जो मेरे जिम्मे मजामीन लाए हैं, जो वाकयात आपने मेरे जिम्मे लाए, मैं कोशिश कर रही कि इस आय के तहत अपनी गुफ्तगू एक मजमून के तौर पर पेश कर सकूं। तो मैं इजाजत ना मांगा। अल्लाह करीम ने इरशाद फरमाया, लकद मन अल्लाह अला मुमिनीना इज बअसा फीहिम रसूला ला फी तकीद कलब फी तकीद अर्ब इस्तलाह के मुताबिक कद लकद वो जगह पे आंदा है। थोड़ी तवज्जो रखनी है, 5-10 मिनट फिर इंशाल्लाह मामला ठीक हो जाएगा। ये अकीदे की बात कर रहे हैं कि क्योंकि जिस अकीदे के तहत उसी और मैं जश्न मिलाद मुस्तफा मना रहे हैं, इस अकीदे की पुख्तगी वास्ते ये कुरानी आयत का सोना बड़ा जरूरी है। जिस अकीदे की बुनियाद पे तुम मैं अपने मिलाद मना रहे हो, इस अकीदे के मुतलक तुझे कुछ सुनना बहुत जरूरी है। आप समाज फरमाइए रखी पे माफ रसा बड़ी मोहब्बत बड़ा कलाम कलाम पेश फरमा रहे हैं और बड़ी मोहब्बत के नाल आप सामने सरकार की शान के चंद जो मौजूदात आपने पेश की थी और फूला दिया अल्लाह ताला इन्होंने सोज और गुलाब से बरकत ना दे फरमाए, मसीह के नाते इल्म के अंदर भी बरकत ना फरमाए। और इस तरह हाथ के मुताबिक अपने महबूब की शान बयान फरमाया दो जगह मैं
جو جملہ کہنا چاہنا جانا چاہنا مسجد وچ بیٹھن والے ہو فیصل آباد دی سرزمین تے بیٹھنے دے سرکار دا ذکر چھوڑ والے ہو اللہ فرماندا ہے میں انسان جتا مومنا دے میں کہ بولا نبی ساری کائنات واسطے نبی ساری کائنات واسطے وچ میں اللہ رب کو نادا نہیں ہے فرمایا اس میرا نبی بھی ساری کائنات دا نبی ہے میرا نبی کائنات دا نبی ہے میں الفاظ یوں کہنا چاہنا میرے آقا کائنات دے نبی شرق دے نبی غرب دے نبی شمال دے نبی جنوب دے نبی زمین دے نبی آسمان دے نبی جنت دے نبی پرند دے نبی حیوانات دے نبی نباتات دے نبی جمادات دے نبی نبیاں دے نبی رسول دے نبی پیغمبر دے نبی جبریل دے نبی میکائیل دے نبی اسرافیل دے نبی ابراہیم دے نبی جنت دے نبی فرمایا صرف مومن اگلی آیت پڑھنا چاہنا سورۃ توبہ کی آخر سے پلاس آیت سے گیر ماس پارا اللہ فرمانا ہے سیکنڈ سمجھنا آخری سمجھنا چاہنا اللہ فرمانا ہے حریص علی امت المومنین رعوف الرحیم سورۃ توبہ گیر ماس پارا سے پلاس آیت آخری پڑھنا چاہنا اللہ فرمانا ہے حریص علی امت المومنین اللہ فرمانا ہے ہر کوئی کسی نے پیار کرتا ہے کوئی مال کی وجہ نال کوئی دولت کی وجہ نال کوئی عزت کی وجہ نال کوئی مقام کی وجہ نال کوئی شہرت کی وجہ نال کوئی گفتگو کی وجہ نال کوئی مال کی وجہ نال کوئی جناب دا پنڈ دا کی وجہ نال کوئی جناب کوٹھیاں دے محلہ کی وجہ نال کوئی امانت دا احسان دا کی وجہ نال ہر کوئی کسے نہ کسے وجہ نال پیار کردا ہے لیکن رب فرماندا علی سن علی کم میرے مومنین میرا نبی کسے وجہ نال نہیں پیار کردا میرا نبی فقط اپنے میں کہنا چاہتا نبی ساری کائنات کے نبی لیکن محبت بس مومن نال کرتا ہے قرآن اللہ دا کسے نوائے وقت اخبار کی رپورٹ نہیں ہے یہ کوئی جنگ نیوز کی خبر نہیں ہے اللہ دا قرآن نے فرمایا نبی ساری کائنات واسطے لیکن صرف محبت مومن نال ایک اور آیت پڑھنا آسان کر دینا سورۃ احزاب پڑھنا چاہتا اللہ فرماتا ہے نبی اولا بن مومنین میرا رکھو سے ہے توجہ توجہ النبی اولا بن مومنین فرمایا نبی ساری کائنات واسطے لیکن رب فرمایا میرا نبی بس مومنا دیا جانا تو قریب ہے مومنا دیا جانا تو قریب ہے حاضر ناظر بھی کہ نبی مومن ہی منے گا بے ایمان دا کی کام ہے نبی نو حاضر ناظر نال تھوڑا دوسرا گل کر سرکار فرمایا میں شاہد تو لگے میں پوچھا یا اللہ
اللہ فرمائے ہر سی نفس اشارہ ہر سی روح اشارہ کو نہ دے جیڑا بھی تمہیں سمجھ آ رہی ہے میری گل جیڑا بھی جھٹ نہ دے نو دی اشارہ کو لگ گیا سبحان اللہ وہ جانور نبی ساری کائنات واسطے احسان مومنا تے نبی ساری کائنات واسطے محبت مومنا نال احسان ساری کائنات تے جانا تو قریب مومنا دے تے میں چوتھی آیت پڑھ کے چوں یارا دے نال چوتھی آیت نہ پڑھنا وا ہاتھ چو کے پڑھیا پھر سبحان اللہ توجہ فرماؤ ہر کے کائنات رب العالمین بار بار چوا دے اللہ فرماندا ہے اللہ کا قرآن کیا پڑھ رہا ہوں اللہ فرمائے